مدینہ منورہ تہا۔ یک محلہ تہا یک بلکی مسکینین، بالغین، ضعیفین۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہمائی گسار نشانی کتت۔ ہر وقت سحور ٹیما کہ تہجد وانت مالا کات، مخلوق واب ترنگ کس دنا نہیں آتت۔ حضرت عمر ہمیں بلک گسار رب صفائے کو دلو انابا گشت۔ ہائے نبی پرتی صحبت تا انسانانا فرشتہ کرتا۔ حضرت عمر وڑے ہستی۔ تہجد وانی پدا کہتے ما بلک گسا روپی۔ دلوانی آپ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آشکے دگہ ہمسائی کی۔ لاتیں بزنتے۔ شیری انت۔ شپا کیت ہمائی پسان دوشی شیران زاگان دن کلی ترو۔ یہ ہمسائگے خدمت ہو مسکینان۔ اما شما ہمسائگا را انچ بیزار کرتا کہ ہمسائگ شمسائگ کرا پجیہگا تیار ہے۔ منی واجہ نبی گوشتا، ہر کسی کہ ہمسائگ شاہی ناراض ہیں، شاہ ہر کسی کہ ہمسائگ دردی بو، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ سہ وار واجہ نبی قسم زوری، مسلمانے نین، مسلمانے نین، قسم خدای مسلمانے نین۔ اصحابہ سوچ کو، یا رسول اللہ، خیر ہے گوشے؟ گوشتے، من لا یامر جارہ بوائقہ۔ اما مردم کہ شاہی دستا و زبانا ہمسائگ تکلیف نا، مسلمانے نین۔ چی ہستم میں شمئے دو مسلمانان؟ ہمسائگ پدے گپے براس براسا زہر۔ یک پس و یک ماسے براس۔ مرک و زندہ۔ ہمسائگ مسکین پدے گپے۔ براس براسا مرک و زندہ۔ نی واجہ نبی گو قیامت روچا ہمیں رشتہ نہیں سیالی۔ یہ رشتہ و سیالی انسان شکلا کہت۔ عرشے دا کوشتی، اللہ را گوشی، اے منی رب، تئی نام رحمان انت، منی نام رحم انت۔ منا تو شوتی نام جوڑ کرتا، منا گوشا عربی تا رحم، بلوچی گوشنت رشتہ۔ سیالی، منا نام تو داتا، شوتی ناما منا جوڑ کرتا۔ نو اے دنیا تھا، ہر کجام مردما کہ منا شو برتت، مرک و زند، مرک و زند، مرک و زند۔ ہمیشانی خلافا گناہی گون نشت۔ گون کہ؟ گون رشتہ۔ اچ مردمے اوشتاتا۔ نو اللہ پاک ار گوشی، یا رب پاک، من تئی عدالت مروچی رپورٹ دی، ایشی مرک و زند کرتت، براس و براس۔ ایش و ایش زہرتا، ایش و ایش زہرتا، ایش و ایش مرک و زندتا، ایش و ایش شوتے کہ دیما ڈک باتے، سلام شندا، ایشی آئی کرا نشد، آ ایشی کرا نیت، اے مچان منا برتت، ایشان منا ختم کرتت، من ایشان ادا ذلیلتن، مروچی شیشان منی بدلا بگر۔ اے مسلمانان، اے وتی زہری بیماری در کنت۔ ہر چی می اللہ رحمت سے برزارے چی زہرے نہ نرس۔ حتیٰ کہ مردہ شامانی شپا 15 شعبانے اللہ پاک رحمت چو ہورے قائم زمین سرا۔ اللہ اشی آدگرا مدے دے میں زہرے نہ دے۔ پہ خدائی نام یہ زہری عادت ختم کنت۔ معمولی معمولی گپے سرا بیا و زہر بے۔ زہری یہ رنگم نہ چرت مرگا۔ مسلمانی چے من تک گو ما گوشم۔